بمسجنا خمداني عالم انقع تجريس هاجر لي خونت زكوينات خذ بايزوي كنوص خلنا بمولنا تجارلتي كم تجارل انا كوص خلهم هاجر تجري لي وص بايزوخ نغرك مجمريا بسرو مالتي ذات از فيل غيرو ور هاجر تجري لهم غنوصومنا مالتي اوكي ግን ኣብዚ ከስጠጠው ኢለ ሓሱ ከለኹ ግን እንኳዕ ለይኾንኩ እንኳዕ ሃገር ለይኾንኩ ኣብ ዕፁ ገዛ ሓመድ እዮም ከስሕኑ ነይሮም ማለት ኣብ ዕፁ ገዛ ይበቃ ኣለኹ ዛት ኢዝ ማለት ኦልተርናቲቭ የብሉ ከምዚ ዓንተ ወለልካዮ ብቦርደር ዓፂዋ እዮም ዛክልል ኤርትራ ማለት እያ ትኾና ማለት ኤርትራ ትኾንዳ ጋንም ትኾንዳ ማለት እዩ ኣጀንዳኦም ብዛዕባ ኤርትራ እዩ በቃ ኸዚ ለኣና ለኤርትራ ልንኸ ሓይልስ ትግራይ ረጊፁ ክሓልፍ ኣይኽእል ይብል ሒዞም ነው በቃ ዓብይ ኣቋም ማለት እዚ ማለት እንታይ ማለት እዩ ብዛዕባ ትግራይ ምንም ዓይነት ኢሹ ይብሉም بزعلة تجري اللي خلنا نجري ولو بزعلة شعبية أور إيرترا اللونا مالتي because ندحر لعلنا تحقها اللي خوينو تجري ويكالي ندحرها اللي خوينو زوم صادياتهم لا حق قارو يوم كالي خالي إشتاكم تحطتنا كمت خليو سلست حطتنا توموتيو وبعجير كاب غايح بعجير خاتوت أول من قد مفتاري مالت سلازي لإيرترا اللي تجنا حيلي ينبر بزعلة هاجرنا اللي تجنا حيلي أو تجري قال له يلاقي أمني أنا